ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يا الله ٻنهين جهانن جون ڀلايون نصيب فرما، ٻنهين جهانن جي براين کان بچا، هن دنيا مان اسلام سان، ايمان سان، احسان ڪامل سان خاتمو بالخير فرما. بي دينن کي ديندار بنا، بي نمازين کي نمازي بنا، يا الله بيمارن کي شفا نصيب فرما، مريضن کي صحت ڪامله عاجله مستمره عطا فرما، مظلوم مسلمانن جي مدد فرما، يا الله مجاهدين جون رڪاوٽون دور فرما. فلسطين جي مسلمانن جي مدد فرما، عراق جي مسلمانن جي مدد فرما، يا الله افغانستان جي مسلمانن جي خصوصي مدد فرما، اسلام جو بول بالا فرما، مسلمانن کي غلبو نصيب فرما، يا الله امت مسلمه جي حفاظت فرما، الله اسان جي ڏوهن اسان جي ڪنن ڪرتوتن ڏي نظر نه ڪر. تنهنجي پياري نبي جا امتي آهيون انهي روزي واري جي صدقي تون رحم فرما رحمان رحم فرما ستار ستر فرما قهار پنهنجي قهاريت کون بچا جبار پنهنجي جباريت کون بچا يا الله اسان کي تنهنجي قهر تنهنجي جبر جي سهڻ جي طاقت ڪانهي رحم فرما. دنيا ۾ به رحم آخرت ۾ به رحم دنيا ۾ به فضل آخرت ۾ به فضل يا الله هي جيڪي به ٻانها اڄ رات پڇاڙي تائين توکي راضي ڪرڻ جي لاء ويٺا ٿئي هنن جو ٻيو ڪوئي غرض ڪونهي تنهنجي رضا مقصود آ الله سڀني کان راضي ٿي ننڍن کان وڏن کان جوانن کان ڪراڙن کان مردن کان عورتن کان راضي ٿي الله جيڪي آيا انهن کون به راضي ٿي جيڪي نه آيا انهن کون به راضي ٿي يا الله جيڪي موجود انهن کون به راضي ٿي جيڪي هليا ويا انهن کون به راضي ٿي الله جيڪي زنده انهن کون به راضي ٿي جيڪي وفات ڪري ويا انهن کون به راضي ٿي هن وعظ کي جلسي کي هدايت جو ذريعو بنا. يا الله هي ٽوٽا ڦوٽا لفظ پنهنجي دربار ۾ قبول ۽ منظور فرما. يا الله جن نوجوانن هي محنت ڪئي آ ديني پروگرام رکيو آ الله انهن نوجوانن جي زندگي ۾ عمر ۾ برڪت نصيب فرما انهن جي محنت کي تعاون کي قبول فرما. سڀني نوجوانن کي ننڍن کي وڏن کي مردن کي عورتن کي دين جو فڪر دين جو درد نصيب فرما. يا الله تنهنجو وعدو آ ته رات جي پوئين حصي ۾ مان پنهنجي رحمت جو نزول دنيا واري آسمان تي فرمائي ڪري اعلان ڪندو آن هل من مستغفر اغفر له ڪوئي گنهگار ڪو ڏوهاري جڏهن مون کان رات جي پوئين حصي ۾ معافي وٺندو آهيان مان ان کي معافي ڏئي ڇڏيندو آهيان. يا الله اسان سڀ گنهگار سڀ ڏوهاري سڀ مجرم اسان جو وار وار گناهه ۾ وک وک گناهه ۾ يا الله اسان مٿي کان وٺي پيرن تائين گناهن کان ڀريل سڀ توکون معافي ٿا وٺون، زاري ٿا ڪيون، توبه ٿا ڪيون، الله اسان جي توبه قبول فرما، الله اسان جي هٿڙن کي خالي نه موٽاء، تنهنجو وعدو آ.